سلام زخوركم تعزبتي إذا يوتيوب channel كما يتخونوا لومون كم ترمود حدشتن وانا ونزخونوا حابريت اللو بحر خوينا كنده السمينة واحد سلام عودة تدلو مغانو قليسو قدامنت قاتين تأزاز نملا تقراي زركبا ورداتاتن كتماتاتن تقراي توهي والله مريم استواخلي كبكا بريزيدنت جمال تعدس ورده زول المصوعي سودان توسختي وتادراو حيلتاتا ناب إثيوبيا እንዳጸጋዓት ያትርከብ እዚኦም ካልኦትን ዝሉ ሓደሽን እዋናውን ዝኾኑ ሓበሬታ ኣለዎ ብሓደ ኮይና ክንደስ ሰሚና ፈለማነ ዛ ዩቲዩብ ቻናል ኣጋሽ ንሕራሊኹም ግን ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ዛ ዩቲዩብ ቻናል ኩኑ ከምኡውን እዛ ቪድዮ ብዙሕ ሰብ ክሪኣ ስለ ዘሎ ላይክ ምግባር ኣይትረስዑ ዝተረኣየኩም ሓሳብካ ኣብ ቦታ ኮመንት ጻሓፉለይ ንቐጽል እሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ ከም እተወኩ ኸለና በዝሎም ዕለት ዝተሰምዐ ሓድሽ ዜና ኣሎ ተኸታተልና ንመለስ كاب أديس أبابا نمغلا سبقست نفاريت كي علبت مليسا لومي بحثكم بس نقو كاب أديس أبابا سلعلت نفاريت من قد أيار إثيوبيا قطري برلا إيتي 0100 ساعة حدنا 4 حموشنا مغلق تعلب كوانت نبرا كي علبتنا بأديس أبابا تمليسا لا مغنيات مملاسا كاب سمويا معروف نفرت الله بنقا كم سحبرا مسات لايست حدا ناي تكنيك تقام بمقدامي تبايلو تمسالي تقام دمام زحلف معالتي معروف نفرت شراون كم زقات أمت فليت له تاورو بلان أبولي معروف نفرتي بسلام كم زعل بدمات فليت له كم حبريتها زتفل عليهم معكنا زينا أشمار زهوركم تعذبتي إذا حبريتها خمسة تخطتلنايو إذا أير استمرت المخنيات ناي تكنيك أجنبر كالي خمسة كونه إذا حبريتها زي يحبرنا له أزم حورا من داجن بخالي حبريتها أيو هنكاسقس رخوي يزلقه إذا حبريتها زقاء كونه توهيلو نتي كونه تجرين إثيوبيا أنزلوا بمتحز زم حد نتفت محورا ميديا شركة جورورينا زي سجاجي ويدما جوجي حبريتها مخانو يكحبركم دلالي أشمار زهوركم تعذبتي بخالي وكنكا أزم حورا ميديا حدش تخونا حبريتها له السون تايو حوحات نزات دلو مخانو زوات حبريتها له تخطتلنا المرس واحد سلام عودة دلو مخانو قليسو وصارو دم حاجة من قسم مخانو أجنزبو وهبقى الحوحات أيتم كراس قدام ودبهم زخنا مسجمات بذات المفتاح دلو مخانو مسمن قس فيدرال نتكبر حدش در سلام معظم كفت مخانو أفريقيا مالو أتم هبقى بزعباتت مالي جنرال تعدس ورد ذهب وبلت بمكاس كم تحبر وجنرال تعدس نسبة كراس قلسن أدمي مولد زقلقل جنرال بمخانو بمقلاس ويشتاو طاقمات بمردا كن فتحنا قبلو حبيرم يوم بتوسخي أخي باكا بليه بسراوي تعجبو تخيدو نزبل حبريتها بمنصاق اتباتا بيت منقسي بمخانو طرح لمد نايت التاكلات كم زنبرون زدما جنرال تعدسنا لون زنبرا سرعة سرراحة مخانو قالي تمو أتمها بقال أبزابو حبريتا كساب حزي كم إثيوبيانينا حاسبنا نقعزلنا يخنبر نتقفعنا نركبكم دما حبيرم من قصة فيدرال أبديت اللي وتدرسوا كم تكاتو كم دي خدما زلوم أمنت أنتيرم هو حد وصلتات كلهم حق من قسم مخانهم من قصة فيدرال كقبلهم كم تكبر دما التحساسيبهم كم حق وصاي بحيل يستعلنا نقريلن كلون أي خلين قبل دما أتم حلفي أتنقم يوم من قصة إثيوبيا كسب حزاب وقعملش ولا قوية الله بحلفوا معلتات زعتنا شو عتن زعنا تنتوقعت نفرتي أبسماي مقالة تراينين كم سب يتفرم شو أرزوهركم تعذبتي إذا حبريتاكم تكون كتاتلو زيس أنا هنا بوجن ودو حوحات مس فيدرال نايم الدردار دليت كم زلويو إذا حبريتا الزمن كتنا بمقصال أتي وهابك قال ناي حوحات مالتيو زي بوجن حوحات ندردر دلو مخانم بوهابك قال ناي حوحات ستوها حبريتايو بمقصال مس بي بي سي زغورو حصار فيديولا تاتاتلنا نملس مريم استواخلي كبكا بريزيدنت جمال تعدس ورده زول المصوعي كابز حلفة مقاوي سالسان دحر زوق عموهانو كحبرال كايدلي كاو حليفو حقاوي ببيت مخري بتي لوم أنز ملسنا يو نبار بيت مخري استسيما دكتور دورسين قبر ميكائيل ياو حقاو بريزيدنت خوينو بتنا هزو السنة تشيم الله أفت مجلس هم زرعه ياو حقاوي كم زي كونن نت بيت عيو سيرو خمسة أتوان ونري له أورد حزي زي حقاوي سبيو نت حقاوي زخنا زي حقاوي زولا زولا بمسارة حساو زي كن حسكن كإلا لنا كم زفلت أو زمن زي ملا حزب تجري استساتف له مدرخات إننا كايد ناس أن إحنا هنا
እቲ ሕዚ ተሰይሙ ዝኒአ ነባር ቤት ምክርን ፕረዚደንትን ትክክለኛ ሰዓቱ ዝመፀን ሕጋውን ምዃኑ ህዝቢ ኣረጋጊፅ እዩ ብጣዊኡ በወረድኡ ኣብያተ ምክሪ እውን ወሲነን እየን ክልል ደረጃ ድማ ዝሓለፈ ዝተካየለ ናይ ክልል ቤት ምክሪ ወሲኑ ፕረዚደንት መሪፁሉ ሕጋዊ ፕረዚደንት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ማለት እዩ ግን ኣብዚኣ ከቋርፀካ እሞ ብፌደራልን ብዓለም ለኻዊ ማሕበረሰብን ተቐባልነት ዝነበሮ ሌተናል ታደሰ ወረደ እዩ ብኡ መንፅር ብኸመይ ሕጋዊ ኮነን ክትብለኒ ክኢልካ بسممعነት ውዕል ፕሪቶሪያ ያው በቀዳማይ ገሊጽናየ ኢና እኮ ብናይ ሕወሓት ፍቃድ ጀነራል ታደሰ ወረደ ዝሓለፈ ሓደ ዓመት ፕሬዝደንት ኮይኖም ጸኒሖም እዮም ውዕል ፕሪቶሪያ ብሰንኪ ናይ ፌደራል ፍቃደኛ ዘይምዃን ዝፈረሰ ምዃኑ ኣውጅና ነባር ቤተ ምክርና ክንምልስ ኢና ኢልና እውን ኣውጅና ነባር ቤተ ምክር ክምለስ ድማ ህዝቡ ነገዲዱ ደፊኡ ብናይ ህዝቢ ድልየትን ውሳነን ነባር ቤት ምክር ተመሊሱ ሕጋዊ ፕሬዚደንት ናይ ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ወሲኑሎ ስለዚ ብዓለም አቀፍ ይኹን በሃገር ተቀባልነት ኣለዎ ዝብል ጌጋ እዩ ቅድሚ ሕዚ ያው ብናይ ውዕል ፕሪቶሪያ ተስማዕሚዕና TPLF ወኪላቶ ሕጋዊ ፕሬዚደንት ኮይኑ ጸኒሕ እዩ ሕዚ ግን ከምኡ ዝበሃል ነገር የለን ኦልሬዲ ቢፋ መግለጽ እውን ይሁናሉ ብይፋውን ህዝቢ ደግፊዎም ዝመፀ ፈጸምና ስለዝኾነ ብዙ ደረጃ እዚ እንተተረዳኻዮ ጽቡቕ ክኸውን ሓራይ ግን ናፍቲ ካቢኔ ክንመለስ ከለና ብመሰረት ውዕል ፕሪቶሪያ መጀመሪያ ስምምዕ ክፍረም ከሎ ማለት እዩ እቲ ካቢኔ ሕጋዊ ኮነን ኢልኩም ኢኹም ተሰማሚዕኩም ዝተኻየደ መረጻስ ሕጋዊ ኮነን ኢልኩም ተሰማሚዕኩም ነርኩም ኢኹም ስለዚህ بخامة أيو حزي عندنا أنا حقاونت كن ملسو إنا تبلو زلكم وعيل بريتاريا كنسمع مع أنت لنا فيدرال منجستي نمدر دري لو خاوز أوروم نتبتات تعزل على الكايا نتبيا نحنا نسلام لنا نبار بيت مخرنا كيف رأسنا نهلنا ياو سمم عنت مال الدردر سلازخونا ياو نسو زحطون نحنا زحطتنا يو انت سمامعنا وعل بريتوريا نسلام لنا إنا هولد جيرنا يوسأني إحنا نبر نبار بيت المخرناس أي فرسن نيرو إذا أدمى بقدام يقول مجلس يمنا لنا بيفا أشمار ظهوركم تعذبتي كم تنكاتاتلو زيصانحنا وهابك قالنا حوحات مالتيو اتي بيت مخري وعل بريتوريا غزي اي فرسنايون سقيلنا جن اتي وعل بريتوريا كتكبر ديو اي تكبرن نكاتاتلينا صانحنا اتي وعل بريتوريا نا تكبر سلازي تاتو جن نحنا ون ناي وعلنا نولو سقمت وسيدنا لنا كليو قاليت زلو بتي حدا قص دما مس فيدرال منغستي كرادادو وي دما كدارادرو مخانم دلوات مخانم ون حاريتا تزرقي حلو اسكي قصيلنا ازي بوليتيكاو معواله خنرينا اشمار زخوركم تعذبتي اوزون بزقصل حدش حبريتالو بزعبا مهتم مغيار مالتو تخاتاتلنا نملس قدامنت قطينه تزاز نملا تግራይ ዝርከባ ወረዳታትን ከተማታትን ትግራይ ተዋሂቦሎም ኣብ መላ ትግራይ ዝርከባ ወረዳታትን ከተማታትን ማህተመን ክቀይራ ተኣዚዘነሉ ናይ ጉጅለ ሕወሓት ቤት ምክሪ ዘመሓላለፈ ውሳነ ስዒቡ ኣብ ኩለን ወረዳታትን ከተማታትን ትግራይ ዝርከቡ ናይ መንግስቲ ኣብያተ ጽሕፈት ዝጥቀምሉ ዝነበሩ ማህተም ክቀይሩ ተኣዚዘሉ ኩሎም ኣብያተ ጽሕፈት ግዝያዊ መምሕዳር ትግራይ ዝብል ዝነበረ ማህተም ደው ብምዋል ብሓድሽ ማህተም ክትኩ መምርሒ ተመሓላሊፉሉ እቲ ሓድሽ ማህተም ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝብል ስያመ ዝሓዘ እንትኸውን እዚ ናይ ማህተም ምቅያር መስርሕ ካብ ዕለት 30 ሚያዝያ 2018 ዓም ጀሚሩ ኣብ ኩለን ወረዳታትን ከተማታትን ተግባራዊ ክኸውን ተወሲኑሉ ካብ ሚያዝያ 30 ጀሚሩ ኮነ ይኹን ወግዓው ደብዳቤ በቲ ቀደመ ዝነበረ ግዝያዊ መምሕዳር ዝብል ማህተም ምጥቃም ኩልኩል ምዃኑ ተገሊጹ እዚ ስጉምቲ እዚ ነቲ ናይ መምሕዳር ስያመ ካብ ግዝያዊ ናብቲ ቀዲሞ ዝነበረ ወግዓው ስያመ ናይ መምላስ ኣካል ምዃኑ እውን ተሓቢሩ እዩ
እምበር ዝኮርኩም ተዓዘብቲ ከምቲ ክንከታተለው ዝጸናሕና ኣብዚ ሕዚ ሰዓት ብሕወሓት ዝምራሕ ዘሎ ናይ ትግራይ ምምሕዳር ማለት እዩ እቲ ቅድሚ ሕዚ ዝነበረ ብሄራዊ መንግስቲ ትግራይ ዝብል ማሕተም ክጥቀሙ ከም ዘለዎም እዩ እዚ መብርሒ ከም ዝወረዶም እዚ ሓበሬታ ዘመልክተና ማለት እዩ ኣብዞም ብዝቐጽል ብዝሓለፈ ኣብ ስራሕኩልኩም ቪድዮ ታደሰ ወረደ ንኽልተ ሰበስልጣን ካብ ስልጣኖም ከም ዘባረረ ዝፍለጥ ኮይኑ ነሲዑ ብዙሓት ሰባት ንዕኡ ይቃወሙ ኣለዉ እስካብ ሕዚ ኣብ ስልጣን የለኹ ኢሉ ዝሓስብ ነገር ግን ካብ ስልጣኑ ስለ ዝወረደ እሱ ከወርድን ከደይብን ኣይኽእልን እንዳበሉ ብዙሓት ሰባት ናብ ዓለም ሓሳብ ይህቡ ኣለዉ እዮም እስኪ ሓንቲ ቪድዮ ላ ተኸታተልና እንመለስ ወዲ ወረደ እውን ሰብ ኮይኑ ሰባት ከባረር ጀሚሩ ሓቂ ክስታይሲ ክስታይ ኮይኑስ ሰብ ከባረር ጀሚሩ ሰው ትግራይ ወዲ ወረደ ኣባዲ ገብረ ስላሴ ኣይደን ክልተ ሰለስተ ወርሒ ደገብር ናብ ስልጣን ካብ ዝመጽእ ክልተ ሰለስተ ወርሒ ከይገበረ ካብ ስልጣኑ ባሪሮ እዚ ጌታቸው ረዳ መጀመርያ ስልጣን ኣብ ዝመጸሉ ግዜውን ዝነበረ እዩ ጌታቸው ረዳ ካብ ብልጽግና which means ካብ ወዲ በሻሻ ቀጥታ ዝኾነ ትእዛዝ ዝቕበል ስለ ዝነበረ ንበዓል ወንጀሪኖ ዓለም ገብረዋህድን ንገለን ደብዳቤ እናጸሓፈ ካብ ሎም ጀሚርኩም ተባሪርኩም ኣለኹም ኢሎም ምክንያቱ ወዲ በሻሻ ፖለቲካ ናይ ትግራይ በተሓድሽ ወለዶ ክቋጻጸሮ ስለ ዝደሊ ወዲ በሻሻ ንምንታይ ፖለቲካ ትግራይ በተሓድሽ ወለዶ ክቋጻጸሮ ደልዩ ተሓድሽ ወለዶ ተማእዛዛይ ዝተባሃሉ ጥራሕ ዝገብር ስለ ዝኾነ እሽማር ዝኮርኩም ተዓዘብቲ ከምቲ ክንከታተለው ዝጸናሕና ታደሰ ወረደ ሰብ ኮይኑ ድዩ ሰብ ከውርድ እዚ ዝወሃቦ ዘሎ መምርሒ ካብ ኣዲስ ኣበባ ካብ ኣብይ ኣሕመድ ዝተዋሃቦ መምርሒ ተቐቢሉ እዚ መምርሒ ዘወርዶ ዘሎ ወይ ድማ ዘፈጽሞ ዘሎ ነገር ግን እዚ ክኸውን የብሉን ብወገን ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ ሓድሽ ወለዶ እቲ ስልጣን ክሕዞ ይደልዩ ምክንያቱ ንሱ ተኣዛዚ ወለዶ ክኾነሉ ስለ ዝደሊ ክብዲ ተሰሚዕ ዘሎ ብርግጽ ሓድሽ ወለዶ ናብ ስልጣን ክመጽእ ክኽእል ነይዎ ስለ ዓዱ ክሓትት ስለ ዓዱ ክሰርሕ ክኽእል ነይዎ ነገር ግን ናይ ካሊእ ኣካል ተለኣኸ ኮይኑ ተግባሪ ክኸውን ከም ዘይብሉን ሓሳበይ ክገልጽ ይደሊ ኣሽማር ዝኮርኩም ተዓዘብቲ ኣብዞም ዝቐጽል ሓድሽ ዝወፅእ ሓበሬታ ኣሎ እዘን ኣብ መቐለ ዝረኣያ ዘለዋ ናይ ጦር ኣየራት ማለት እዩ ሓድሽ ስጋኣት ከም ዝፈጠራ እውን ዝወፅእ ሓበሬታ ኣሎ ተኸታተልና እንመለስ ኣብ ሰማያት ትግራይ ልረአ ዘሎ ምንቅስቃሳት ነፈርቲ ውግእ ሚግ ለተፈላለዩ ስምዒታት ይፈጠር ኣሎ ኣብ ሰማያት ትግራይ ብፍላይ ድማ ኣብ ከባቢ መቐለ ናይ ነፈርቲ ውግእ ሚግ ምንቅስቃስ ኣብ መንጎ ነበርቲ ለተፈላለዩ ብሪቶታት ኣብ ምልዓል ይግነ ስጋኣትን ናይ ቀደም በሰላን እቲ ምንቅስቃስ ነፈርቲ ውግእ ነቲ ህዝቢ ልሕልፎ ጥንኩር ናይ ኩናት ተመክሮ ለዘኻኽር ብምዃኑ ኣብ መንጎ ህፃናትን ኣረጋውያንን ልዑል ሻቅሎት ፈጢሩ ይርከብ ብዙሓት ነበርቲ ድምፂ ጀት ምስ ጥፋኣትን ደብዳብን ተታሒዙ ስለ ዝዝከሮም እቲ ምንቅስቃስ ብጥንቃቐን ብስክፍታን ኣብ ምክትታል ይግነ እዩ እሽምባር ዝሆርኩም ተዓዘብቲ እዚ ሓበሬታ ከም ትንከታተሎ ዝነበርና እዚ ሓለፈ ኣብ ትግራይ ዝነበረ ጽንተታዊ ኩናት ብጣዕሚ ንብዙሕ ሰብ ናይ ኣእምሮ በሰላ ገዲፉ ኸይዱ ብፍላይ ንዓበይትን ህፃውንትን ብጣዕሚ ኣብ ኣእምሮኦም ተቐሪጹ እዩ እዘን ኣየራት እዚአን ናብ ትግራይ ክመጻ ከለዋ ሰብ ከጥፍኣ ህንፃ ከፍርሳ ዓዲ ከዕንዋ ስለ ዝኾነ ብጣዕሚ ኣብ ከቢድ ጭንቀት የእትዋ ኣለዋ እየን እሽምባር ዝሆርኩም ተዓዘብቲ ኣብዞም ዝቕፅል ሓድሽ ዝወፀ ሓበሬታ ኣሎ እቲ ሓበሬታ ከዓ ብወገን ሱዳን ኣብዚ ሕዚ ሰዓት ናይ ሰራዊት ምንቅስቓስ ተጀሚሩ ከም ዘሎ እዩ ዘመልክተና ሓንቲ ቪድዮና ተኸታተልና እንመለስ ሱዳን ተወሰኽቲ ወታደራዊ ሓይልታታ ናብ ኢትዮጵያ እንዳጸግዐት እያ ትርከብ ኣብ ቀረባ እዋን ናይ ሱዳንን ኢትዮጵያን ናብ ዝለዓለ ወጥሪ ኩናት በፂሑ ዘሎ ሱዳን ናብ ከባቢ ቤንሻንጉል ጉሙዝ ፍሉይ ቦታ ናብ ብሉ ናይል ከምኡውን ናብ ደቡባዊ ኣምሓራ ኣልፋ ሻንጋ ከባቢ ዝበሃል ወታደራዊ ሓይልታታ ብሙሉእ ተጸግዐላ ኣብ ቀረባ እዋን ናይ ኢትዮጵያን ሱዳንን ሓያል ወጥሪ ኩናት ሒዙ ዘሎ ናይ ሰማይን ናይ ምድርን ብቐጥታ ናብ ምስሊ ኢትዮጵያ ንምግጣም ሱዳን ኩሉ ዝበሃል ዓቕምታታ ናብ ደቡብ ኢትዮጵያ ኣጸጊዓ ከም ዘላ እዩ እቲ ሓበሬታ ዘመላኽት እሽምባር ዝኸበርኩም ተኸታተልቲ ከምቲ እንዕዘቦ ዘለና ሓድሽ ናይ ሰራዊት ምንቅስቓስ ከም ዘሎ እዩ እዚ ሓበሬታ ዘመልክተና ማለት እዩ ብወገን ኢትዮጵያ እውን ሓድሽ ናይ ምድላው ከም ዘሎ ዝወፀ ሓበሬታ ኣሎ እሱም ተኸታተልና እንመለስ ተዳሊና ኣለና እዚ ዘረባ እዚ ዘረባ ጀነራል ኣበባው ታደሰ እዩ ከበሮ ውግእ ዳግም ክውቃዕ ጀሚሩ ኣሎ ኣብ መንጎ ፌደራል መንግስታት ሓይልታት ትግራይን ዘሎ ወጥሪ እውን ናብ ዝለዓለ ጠርዙ ኣብ ዝበፅሐሉ ዘሎ እዋን ምክትል ኢታማዦር ሹም ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ኣበባው ታደሰ ሓንደበት ኣብ ግንባር ሰሜን ምዕራብ ተረኺቦም ኣለዉ እዚ ምብፃሕ እዚ ተራ ናይ ስራሕ ዑደት ድዩ ወይስ ንሓድሽ ስርሕ ዝግበር ዘሎ ወታደራዊ ምድላው ጀነራል ኣበባው ከዘመሓላልፎ ተሪር መልእኽቲ ንመላእ እቲ ዞባ ዘሰንብድ ድዩ ወይስ እቲ ደላይ ሰላም ንኽጭነቕ እዩ ብዝርዝር ሒዝና ኣለና ምብፃሕ ግንባርን ገምጋም ድልውነትን ፈለማ ንመልከት ምክትል ኢታማዦር ሹም ጀነራል ኣበባው ታደሰ ኣብ ሰሜን ምዕራብ እዝ ዑደት ብምግባር ወታደራውን ኣካላውን ስነ ኣእምራውን ድልውነት እቲ ሰራዊት ብቐረባ ገምጊመ ክብሎም ዝተዛረቡ ጀነራል ኣበባው ወሲኾም ነቲ ሰራዊት ኣብ ዝተዛረብሉ እዚ ኣብ ዝለዓለ ናይ ግዳጅ ድልውነት ከም ዘሎ ረጋጊጾም ኣሎም ክቡራት ሰማዕቲ ተመልከትቲ ናትና ፍረም ሰሜን ምዕራብ እዚ ማለት
ቅድሚ ሕጂ ብሰራዊት ትግራይ ከይሓሰቦም ኣብ 4 ተቆራሪፁ ተበታቲኹ ክተርፍ ብምግባር ኣብ ውሽጢ ሰዓታት ክብተን ዝተገበረ ሰራዊት ምዃኑ ታሪክ ዝዝክሮ እዩ ተሪር መጠንቀቕታን ታሪኻዊ ጸላእትናን ባንዳታትን ብዝብል እውን ጀነራል ኣበባው ታደሰ ዘመሓላለፎ ታሪኻዊ ዝኾነ መልእኽቲ እዩ ዝብል እዚ ብፍሉይነት ንምንታይ ምትብባዕ ተደልዩ ቅድሚ ሕጂ ካብ ሰራዊት ትግራይ ዝወፁ ዝነበሩ ሓበሬታታት ከም ዘረጋግፅዎ እዚ ብሰራዊት ትግራይ ብከቢድ ተወቂዑ ዝነበረ ምዃኑ እውን ዝገልጽ ሓበሬታ እዩ ዘሎ ንሰሜን ምዕራብ እዚ ዝተዋሃበ ናዕዳ እውን ከም ዘሎ ኮይኑ መጠንቀቕታን ታሪኻውን ጸላእትን ባንዳታትን ክብል ንዝገለጾም ጀነራል ኣበባው ታደሰ ንፋኖ ባንዳ ክብል ገሊጽዎ ኣሎ እዚ ካብ ታሪኻውን ጸላእትናን ይኹን ካብ ውሽጢ ዓዲ ባንዳታት ክዝፍኖ ዝኽእል ዝኾነ ይኹን መጥቃዕቲ ንምምካት ንምድምሳስ ኣብ ዝለዓለ ናይ ድውልነት ደረጃ ከም ዘሎ ዝገለጽቶም ጀነራል ባንዳታት ክብሉ ዝጸውዖም እውን ንሕወሓትን ንፋኖን ነዞም ሓይልታት እዚኦም ንምውቃዕ እውን ልምዲ ኣለዎ እዩ ዝበለ ሰሜን ምዕራብ እዚ ምስ ሰራዊት ትግራይ ልዕሊ 2-3 ሻብን ደጋጊሙ ዝተራኸበ ይኹን እምበር ድማ ከቢድ ዝኾነ መውቃዕትን ከበባን ብሓይልታት ሰራዊት ትግራይ ብቆረፃ ዝበፅሖ ፀገም ብኣዘዝቲ ሰራዊት እዚ ከይተረፈም ክንገር ዝፀንሐ እውን እዩ ጀነራል ኣበባው ታደሰ ኣብቲ ሰራዊት ኣብ ዝነበረ ፃንሒት ናይቲ ዋና ኣዛዚ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኢታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ መልእኽቲ እውን ሒዘ መፅእ ኣለኹ ክብል እውን እቲ መልእኽቲ ኣስሚዑሎም እዚ ግንባር ዝተረኣየ ምንቅስቓስ ኣብ ሰሜን ኢትዮጵያ ንዘሎ ናይ ፀጥታ ኩነታት ከመይ ክቐይሮ ይኽእል መንግስቲ ፌደራል ቀጻሊ እንታይ ዝሓስብ ዘሎ ውሳነ ሕወሓትን መግለጽታትን ተደራሪቡ ዝወፁ ዘሎ ኩነታት ወጥሪ ፖለቲካ ኣብ ትግራይ ስዒቡ ቀጻሊ እንታይ ክፍጠር ሓቢርና ንሪኦ እዩ እሽምባር ዝኸበርኩም ተዓዘብቲ ከምቲ ክንከታተሎ ዝፀናሕና ብወገን ኢትዮጵያ ሓያል ዝኾነ ናይ ኩናት ምድላው ከም ዘሎ ዝሕብረና እዩ እዚ ሓበሬታ ማለት እዩ ከምቲ እንሪኦ ዘለና ናይ ኢትዮጵያ ናይ ሰራዊት ኣዛዚ ምኽትሉ ዝኾነ እዩ ኣብዚ ናይ ሰራዊት ቦታ ከይዱ ዘመሓላለፎ መልእኽቲ ከምቲ ክንከታተሎ ዝፀናሕና ይመስል እምበርከስ ብካሊእ ወገን ዝኸበርኩም ተዓዘብቲ ህዝቢ ትግራይ ከዓ ነቲ ዝሓለፈ በደልን ፀገምን ከይድገሞ ብጣዕሚ ኣብ ሓያል ስግኣት ከም ዘሎ ግለጥ ኮይኑ እስኪ ሓደ ወላዲ ዘመሓላለፎ መልእኽቲ ኣሎ ተኸታተልና ንመለስ ولا يتسويا تقمت شدشته خيتكم كتبوا لله لهم ذي تسويا ذي لا تسويا دولين دولين هذا خلي تفسين دليل يا اخلنا خلينا لو دقنا عين الكمن يوقع بكا بسلام ومن جد نفتحيهم مجمر يوم تداقينا هنا لو ليك وانا عيناتنا عبلين هو ده بغلصنا لنا بلنا دقنا فينا قولوا ايام التوصي او جزر كانوا دليلين من ايسانا هو قدوا اللي بيعمل خدوا لنو هو ده سعودي عمل خدوا لنو صراح نفتر لهم ما نسيد الرسول يزنهم يغير يزنهم انت ما نرزل لنا مجمر يبرخ الله عنهم كنقركم تتحلالي نيركم بعلهم لو عنهم تدنا هذا وكذا مساعتهم كنت تخطفنوا او قد انا مدحهم كاختو جبسنا يقبا حما درخين كان دقم حوالي نوركم برجت لمرعول له هنا تدغينا عن جيش هنا مسبس لنا هنا لا يومسوا كوين مقاوتنا زنوا دهراتكم ياكل እምበርከስ ዝኸበርኩም ተዓዘብቲ ናይ ዝወላዲ ሓሳብ ኣብ ብዙሕ ስቕ ዝበለ ትግራዋይ ኣቦ ትግራዊት ኣዶ ዘሎ ሓሳብ እዩ ህዝቢ ትግራይ ዝሓለፈ ፅንተታዊ ኩናት ብጣዕሚ ብዙሕ ነገር ኣኽሲርዎ ብዙሕ ነገር ኣስኢንዎ እዩ ደጊምካ ናብ ኩናት ዝእተወሉ ደጊምካ ናብ ግጭት ዝእተወሉ ምክንያት ክህልየውልን ኩሉ ነገር ብሰላማዊ ዝኾነ መንገዲ ክፍታሕ ኣለዎ ክብል እዩ ዝወላዲና ተሰሚዑ ዘሎ ኣብኡ ከሎ እውን ብዛዕባ እቲ መንእሰይ ካብ ዓዲ እናወፀ ፈቐድኡ ሊብያ ፈቐድኡ ናብ ስዑድ እናኸደ ህይወቱ ዝስእን ዘለውን እቶም ወላዲ ኣልዒሎም ኣለዉ እዚ ሓደ ኣመራርሓ ሓደ መዓልቲ ኣልዒልዎ ዘይፈልጥ ሓሳብ እዩ እዚ ወላዲ እዚ ኣልዒልዎ ዘሎ እዚ ግን ዝግህዱ ሓቂ ዘሎ ወይ ድማ ኣብ መሬት ንሪኦ ዘለና ነገር እዩ መንእሰይና መዓልቲ ይስደድ ኣሎ ካብዛ ዓዲ እናወፀ ህይወቱ ኣብ ሓደጋ ይእቱ ኣሎ ስለዚ ተረዳዲኦም እቲ መንእሰይ ኣብ ዓዱ ክሰርሕ እቲ ዓዲ እውን ሰላም ክፈጥሩ ከም ዘለዎም መልእኽቲ ኣመሓላልፉ ዘለዎ ዝኸበርኩም ተዓዘብቲ እሽምባር ዝኸበርኩም ተኸታተልቲ ብወገን ትግራይ ዝነበረና እዋናዊ ጉዳያት እዞም ዝንከታተሎም ዝፀናሕና ይመስሉ ኣብዚ ከዓ ብዝቕፅል ናብ ወገን ኤርትራ ዘሎ ሓደሽቲ ምዕባለታት ክንሰገር ኢና ወደብ ምፅዋዕ ክሕድሱ ቱርካውያን ናብ ኤርትራ ከም ዝኣተው ዝወፀ ሓበሬታ ኣሎ ተኸታተልና ንመለስ ወደብ ምፅዋዕ ኣብ ፅገና ትርካዊ ትካል ቦይበይ መኪና ኣብ ዳግ ምሕዳስ ታሕቲ ቅርፂ ወደብ ባፅዕ ንምስታፍ ኣብ ኤርትራ ከም ዝርከብ ማሕበራዊ ገጻት ኤምባሲ ቱርኪ ኣብ ኤርትራ ኣብ ዝለጠፈ ሓበሬታ ኣረዲዩ ብመሰረት ኤምባሲ ቱርኪ ኣብ ኤርትራን ማሕበራዊ ገጻት ቦይበይ መኪና ዝርግሕዎ ሓበሬታ ትርካዊ ትካል ቦይበይ መኪና ኣብ ምሕዳስ ታሕቲ ቅርፅን መሃብ ዘመናዊ ወደባዊ ኣገልግሎትን ወደብ ምፅዋዕ ኣብ ዝግበር ዘሎ መስርሕ ፕሮጀክት ብምሓዝ ይነጥፍ ከም ዘሎ ሓቢሩ ብመሰረት ናይቲ ትካል ሓበሬታ ወደብ ባፅዕ ዝህቦ ፅፈትን ንግዳዊ ንጥፈታትን ንምምሕያሽን ዓሊሙ ኣብ ምሕዳስ ታሕቲ ቅርፂ ተርሚናላትን ናይ መኽዘን ኣገልግሎታትን ይሳተፋሎ ንጥፈታት እዚ ትካል ኣብ መስራሕ መኽዘን ደረቕን ፈሳስን ታንክራትን ከም ዘሎ ኣብሪሁ ትካል ቦይበይ መኪና ኣብ ዘርጎ
حبريتا أكل نايتا بقيح بحري خكاي توطينو زلو سفيح نقراو نطفتات بمخان تحت قرصي وربات إيرترا نمحداث زمناو نمقبار أبز قبر زلو نطفتات نخصاتفنا بإيرترا خمس قناع حبيرون تكال بوي بي مكينا أو دبات صعب سنحالو جيزي أتزهبو أقلقلت أم محداث تحت قرصي مخانو بمبراه ناي مخزن تانكرات لوجستيكا وسرعات ناي تورب كمون تكنيكا ونطفتات اتورب أب مقلبات كساتف مخانو أرديون بوي بي مكينا حركة بلعلو تكالات تركو خوينو أب ديزاين مهندسنان كمون مفراي اندستراو ناي مخزن تانكرات مقعاز تانكرات متحازف أساسن كالا انزنات افتكاليو ازي أب اندستراوي زوبا نزيب غانزيتب تركيز مدبور تكال ناي 4 عام تمكرو زلو بدرجة علم أفرط أزرخبن مخانو سنداتو يحبر أباس مرازر كب امباسو تركي بوي بي مكينا أم محداث تحت قرصي وربات عن مستاف أسمر أبزاتولو أبيت صحفتو ناي مقبال سنة سرعات كم زقبرولو سلا أسني أبزو حبريتات تمال قليتو مار زخوركم تعذبتي أزوم بزغصل أزم حرام ميديا أزرارا بزلو بزعباتي بوغن أمريكا كاب إيرترا كل على تحاسيب زلو إجدا استفلالو يسبا نيم على حساب إن هولو يركهو نسيعو حدا من إسيون زولو نجرلو تختتلنا الملس نمبل 10 عمت محورنا عينتنا أبرخنا كله كين بلع كين ستي كين خدن كين بلصق كين معبل جهو حيزوم ناس أنحو إجدا معرباويان انقع تفتح لنا لكع خم ناس إنها إيرترا غيرنا ترى أنا يو كاوز في الليل كنن لبام كل جزء هاجر أنت دخلت سلمنتاي هاجر أنت عرقت سلمنتاي حزب أنت تأمي سلمنتاي أنت الكاي لبام من لسوي عشاقنا من لسوني مو نتوم لبامات نفولطينا نتوم عايشجن دحر دقيم دخا إيرترا واي تروني خم دحر دقيم زعنوت إيرترا تروني خم دحر دقيم زت أمي إيرترا وناي تروني خم مو نقولنا عوشتن وطعن نركب أب جنيف 10-30 جزء تمالاليسنا زي تفتحه بتي زي حلل أبواتنا نت زي تسمم تسممهم نت زي سجر سجيرهم أب رفعي أب حقي موجودهم كأ إنه جدا إيرترا ملوء بملوء تسعيرو ملوء بملوء خا بزي جبرنا يون 10 عام سنة حزبنا من قصنا إنه واحد يوهانا نبلو لنا مو يوهانا نقولنا نقع حق وصلنا بفلاي تفقر هاجر زحمس بفلاي بزعوا فقر هاجر كم ولادو كم أديو كم أبو غيرو كيدك أسد حدر أبدك جدله كيدك أسد كيت أمه كيت أجابده كنا بتأمي وبتقوم عدي حزبي هاجري دبل أبزد لنا ونقعب كعنا لومي مخرايا دلينانين لومي مقويا قايا دلينانين جزيو أخيل نبلوخا أزحج دلله جزيو سلزن حزب إيرترا عبين إشتي أو وشتن وطعن دق جدله حالتات مكلخال من قصدن حزب إيرترا وأنا أبزب كعنا لعلة ناس النت اتي ملعال الجدا نايبار النت زنبريو الجدا قليل زي مسلو سب عشو دبلا سبيو زي استوعل سبيو الجدا جن عند حقوق عند حر حدا جزء تسبيرو انت يخون عند حقوق عند حر حنسات الله خصيصو اتسب باكالاي كيدنين مخنياتو بسب بجرو الله يتخيل بقرود قوي كوم يكونن نحنا خاب زي قبرنايو بزي وعلنايو بالشباب دو بخمس غيركم دو كمز غيركم زريفكم دو خمس غيركم سريكم دو كمز يخم تقبرو دو اي قبرنا نشبتم صلنا زنري عندنا حيالات هاجران نسلست ورحي مصمم ما امسينو نداد خبيرنا شوبينج كبيرنا هلا خبزحنا نسلست ورحي وثلاث ورحي كمان اخل انزانات مالنا ايران نسلست 30 عام تتصور حزب إيرترا جن يوهانا ناي بحقي قدمنا صنت 30 عام دحرنا صنت 35 عام بزي زخونه يخون طيمينا يلوب صرغيا خي ويه صمينا عريقنا يلخيم مارره نت زي سجر مسجدل صغيرو بفحشو غصو امو بتحدي دباديلا بتحديتو افرازا غيرو بتهاجرنا المعه بتهاجرنا وحسه نحيلتات مكل خالي إيرترا بفلاي يوهانا درب يوهانا انقع عبقعكا انقع مغوسكا انقع حغوسكا نبلو نت زي حلل مرحنتنا نت النبياتنا حواريات نبلو مرحتنا خا انقع عبقعكم انقع خان زختريو ابقعكم نتوم حدر سماعتات نافزا البيسكمو هاجر إيرترا خم هاجر مس عالم بحيلا بغلصما بفلطتا بخيلتا بزي تقابو بزي مصوتا كي شرممكم كي قرممكم نزولو دوز تركبنا دلهم دقاقيمه نعاكم عدمن تعنان منيلكم موسان حبن نسمعكم يمو بسم كله 4 مليون 5 مليون حزب إيرترا يوهانا خانتهم نبياتن حوارياتن مرحة هاجر إيرترا نابز زبقوا عخمنا كبرن موسان حبن نقباكم يمو كبرن موسان حبن كا
يسمعهم أشمبار زخوركم تعذبتي كم تخنكاتاتلو زيصان حنا اتقدام لعلو بتعمي عوي عود كم تخونه يو زحونا نحبر صنيحو بزعوا فقر هاجر زلوو نيرتراهم ولادو كما ديو زحاسبا زي قدام لعلو بتعمي دسكولو يزلوو كبليو حساو غلي زلو اسكم كزغوركم تعذبتي ابز حساب زي انتي ريت لكم ابوتاكم انتحفوا لي اشمبار زغوركم تعذبتي نايلو ما انت نورو حدشين وانا زخونو حبريتا زمكن كاتاتلم زصان حنا يمسلو او قصالي بخالي حدشتي وانا زخونو حبريتا تمليسنا كسام نرخب ابز زلخمو سلام